We're gonna cook the best dish in town today. Hey. مرحبا هاد مرحبا. اوبا هلا ولا اوبا قيا برك هيدا لولي نانانانان وف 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 وركوك با وطان وكوك كوك با وطان. السلام عليكم ورحمة الله وبركاته. يوتيوب شانل كادونا سواقيس قيسر كسر نوادا دي لانا مان توامال عصب مقال عصب يكي جا عصب وحوية مقال كريم وكد وي مقال لدي نهر ورنان سببتو احمان توحا سمين دونا تشالنج عنتدا وحوية عنتدا لغو ترتمي دونا سادر كيسان عنتوين كنو رنبا سمين دونا حقان بانكيك با يلو سمين دونا هل كان تشالنج كان مان توحا نقوه هلليا معلمين كيفافا وحوية بروفيشنالو ان بدن كسر شقيني هولهان waxa tartami doona aniga iyo asxaabteyda qof kasta isaga balsiisay soo sharax doona waxa ugu horeynaya Mr. Maxamed waxa weey sida aragtaan baan waad oon diyaarsanahay halka waxa ku karin doona saldato cook american cocktail waan diyaarsanahay okay digir waa challenge koobad labadeedu way soo jirnaa waxa weey laba nin baan diga soo horjeeda ninka koobad waxa weeyaan Mr. Maxamed soo dhawow weey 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 waan ninka waan laba dhalo ka kacay gar weey iyo dhal caadi ah You see? That's all. Okay. Waa haye muqaal keenan waxaan sameyn doonaa challenge ka si aad u fahantaan labadayadan waa isku jireyna waxa weey labada ninna way isku jireeyaan anigu waxaan ahay team baan kalaanahay ha laba team baan kalaanahay teamkaygu waa aniga Maxamed teamkana waxa weey waa dhaqtar iyo neesame labadayadan waa assistantkayga waxa weey wuu caawinayaa aniguna waan caawinayaa cuntooyinka qaar buu yaqaanaa cuntooyinka qaar baan qaanaa waxaan fududahay waxaan kurbeedka iyo chickenka waa soo daadinaya aduguna مرحبا يا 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 He's a very big chef and Chef Shark. They are very professional. They are 13 years experience for cooking and testing as well. Yes, welcome guys to our top chef school. Today we're going to have some competition for our friends, the YouTubers. Yes, yes. And they're going to make some different kinds of food. Yes, we will do competition. Competition. Yes. So they're used to only traveling, but today they must know how to cook. Yes. So we will do cooking. Cooking. Mr. Alisha is a very professional. Mr. Sak, he's a very, very professional. We will do it. Let's do it. Let's do it. Hi, what's up? My name is Chef Alisha. Today with YouTuber Case Kaiser. Yeah. Full, eat. Test. Yes. Okay. Yes, they will eat what we make. Welcome. And what you make, we will eat. Yeah. Yes. You must cook and nice food. Thank you so much, my friend. We'll test. That was shown like somebody learned. I'm going to do so. Got a like, subscribe, share. Today we have a challenge. We have two groups, group A, group B. We are making couples of dishes. One is Chinese. Are you ready, guys? Yes. Welcome. waxa weey saadax kisan group A baan nahay waan bilaabayna gam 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 waxa weey bilaabatay waan bilaabayna waxa weey waxaan sameynaa waa Chinese chicken ninkan chicken ku jarjaraya anigu maxaan sameynaya waan caawinayaa oo khudradda ayaan sameynaya alaabta kala khudradda in waxa weeyna sida arkaysan labadan bahal kan waxa loogu tala galay only meat only meat yes this for the vegetable waa green marka waxa weey saala wala socda shaqo wacan waxaan leenahay da daawada imiko oo bilaabna bilow bismillah waxay qashina halkaan iska dhigaysa wallahi iska yar dhilaya ina iska ka raacdana laba ogola sidoo kale baa aad buu jilicsan yahay waxa jalaan la isoo adag ugu jilcayn waxa isagoo nadiifa deena samba la roosa س
صح فرانا إلى شو نباش من دهني أنا كأجل درباني عندك سو كده واحد ردتك كويه بس شو ردتك هنا صعب ده إن الله وإن الله أنا فرانا إسكران كبر غيابي سوت أول يقول في سيو حكم على السويد لكن حاجة عفارت كأن ضافتها يا رب السويد أدوش عين عربت ويجد يار أنا عربت شد ويجد يار مدحي مدحي فرانا إلى شو فرانا إسكران يا دوقة غيسو وطن نبي عليه الصلاة والسلام يحرطون تهدا وقال له هيدين دوده كتيرته وحويا مسكين كعيق عليك من قل هيد والله ما تشرين بقى ما خوان هيد كترنا يا مولى لك استعماله قابك الله يستعمله يا كوشة جاي بدي أدري سارسا دخ ما تقصي نسا وكل ودنا يسا قيسو أنا كشكي هو قد ديار أنا كسوقي هذا قاعد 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 كسوقي يا قد نخسر عبت ديار وين ديار عبد الساعة شيء بنقول جويني لا إله إلا الله محمد رسول الله بس شو شو صدري عشرين وين يدي كير وين وين تاي أنا قلني كان سيد سيد ركتان بدي حبان وش غير النا مديك تهوى الله بدي يس الله بدي reminder reminder please الله بدي بدي حلا يلبا ناي وحوي قعدت بدي حلا مديك تهوى لك أنا قعدت بدي حلا قم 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 مديك تهوى تطلع لك عراب وكن كان واكم سرتي هي هي كم صرت والله اسك سو ميري وان اسك سو ميرني دبا داد كجيرتا دبا ماركه كجيرتا دبا ماركه كجيرتا حاجه ديسا وخي قشنا وكان واحد كجسين ساد دق هي او دق هي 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 او دق صح صح او دق هي هي او دق هي هي او دق او دق واحد بس انا كيسوي شاف قيس فايد له هذا يا مقع اولي قبدري كومنت واحد يقول سو قريس شاف قيس alaabtu waa diyaarsanay waxa weey waa kan alaabtu dhawn diyaarsantahay dabka la shidana dabka aartan iyo qashoya waxa samir hore gaas tan baad shidaysaa ama makata ku shidmay iyo saliid aan bilaabay marka koobad okay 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 anuu la sidoo kale chicken halkan yala rabeen saddex kiliyo asaas saddex kiliyo halkan aan saaray chicken saliida laba malgacadoodo kaliya ayaa lagu filan iskuma badeyno أنت سريد كوب بدن تاي ما موي كوي نعبي أنت دفن كوب بدن تاي سوسا ما سريد ما بدي يرلي سريد قال قال سريد لا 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 ما بحنا فات بايس يس استهجلي استهجلي ما استهجلي صوت توديارة هذا اللي يري حول بدن عبت إيجا هو إيجا إيجا قوان كلكم محرم يعني كلام كان وين كان وين حلال لا حوي واكن أوكي ساعة ذاك إنسان وحوي شايف محمد محاد كدرة سعيدها وح كدرة يا وحوي يس كيف محمد عربت المرة كلها محمد محاتري سليد المرة كلها صح سليد هو كلها سامر كلها طب وح كدرنا شيكك شيكك مز استحيل ما كوسام يصير ما كوسام يصير ما كوسام يصير شيكك مرة سليد المرة كلها طب أنا لكن كل رندة شيكك ورخوج النام مرة يروح صاده ويرب سلاده شغال قصنا صبراده بس وي وي كلها طب المرة يعني قير بيحنسها قير بيحنسها شيكك أنا هو يرن على هاي مرة هي
وحيد دبو بحال لا اله الا الله وردل بفرن وردل بفرن alaabta la sameeyayna idinka daba geeyo waa chinese chicken chinese chicken markii ugu horeeyay waxaan ku bilownay saliida waxaan ku xifdinay chicken-ka basasha ku xigeysa baroon buu noqday imika haye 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 shaqadu waa dhinacaygii intaydi weeyahay hadda waxa ganiga sawiray marada raali laakiin uga qalalay uga qalalay shaqada iga hagaaji okay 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 waan chaalalay yero saliida halka markii ma raso no no yero saliida ma saliida markii koowaad baan ku bilownay basasha ayaan isiray laakiin بس مركب الكرجة حلو حلو بحنا الدبل حنا قدام هذا الدبل بحنا قدام أنت على جتك يبا يبا يدوس لا وش ده الكاسة غيره جيه وكورة يا با نتو من عنين ترى بس عنين تقول كم كم أبي عرفت إذا صح والله وبالله وطلع هدات شو كتل عرفت كم يعمل هيدا يا إله العالم أنت هذا البدن ضبه هنا هذا البدن عفا هذا الجري يحول البدن حلوي كان كانت كفردسة ميس كانت كفردسة أوكي وحبط حبط اسكمان نان بغل وحوية وحبط يعنيا يعنيا ذا أيام بقدر يا أوكي أوكي بقى سنت بيل بس ما خشينا ويا يبي على طول واحد على بربروني يلا والله يردم بس تستاسي أنت ذا وقعد دمتو أنا وقول جوناتو يا سلام واحد نقدر ينا وحوية وحوية وكم سرة كم سرة ما قاعد كلام يلا تقلنا هو حلوة قال نجي ذا ضري سجل هو أوكي أوكي كم سرها أي لو كتر إنا كم سرور أنت ذا بحول ترى كم سرور أنت ذا بحول ترى أذك جونية أذك جونية أذك بوس سمايا يس وحنا لقى برتو عرفتم إيه ذا أنا عرفت إيه ذا بربروني بربروني عرفت واحد على ذا صويا صوص ذا هذا كيسن وحوي وح ير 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 وان وحباهيم وصايا صوصا وصايا صوصا يلا استقبالي وفرقة وفرقة سمعنا لا اله الا الله محمد رسول الله الجونك اوكي واكاس ير او ملحه ملح قياس واخا وي ملح سدوك ميدت واخا كميت هي ان عذر ما واخا كميت وحيابها دلاغ اه واخا وي علاقتن تجاوبديده marka tijaabada alaabtan ka baxday waxay sameeyna طيب تاس لو قبل بدنا نسوي وخلاص سوينا ان شاء الله محل عنتي وديار بلا ريسوق عرفت الوديار بلا ريسوق واحد واحد 1 مينيت 1 مينيت عرفته وتوبراني وتوبراني اليوم الى هو واي واي برا واي برا عرفته يدو الدياره وكم ير ولي ولا ديكورت غرينيا الله حياي الله حياي الله حياي دبك يا بختي دبك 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 وانا كا بختينا يا دنغوري صادر كيسان محمد سميني Chinese chicken. Chicken. We want to eat it. In your adigon halia, not the minister. San and the minute. Yeah, I want to eat it. I want to eat it. لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يلا سوق على الخبز معنا من مرة بعد سادو الكتاب ده وحصوق لي جروب بي واه مستر فطر الله أنا تيجي جو بتي دين عاس بس دين عاس موفا مرتين موفضو إيه هو حركة ده أنت سيدا أنت ده وكرنا رجع يجن خبروا حال ما هي روري تمن كيس نيجو قد بيجو حمسان الحا وانا نمر كان دشال يجو بلعبة باشي هذا البطني هام بحشو سيدا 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 كرنا يوم بكرنا يتكون لوش شيء ماي. كل دس. روي يا بي انكرو يا بي شافك يا بي رن رقم حان رقم حقيقي ما دمرني حقيقي صبلا مت انا خبرتي خبرتي هو حويان هي كسبلا مت فروم غوري تو دهل نكون غاري لبا دهل هوراي كا موغتي وحبا سو سدو واحد وحبا سو سدو وحبا سو سدا ايغا هبا ايغا هبا ايغا هبا سو غران غري انا سقرع با واخ كيرينيسي تينا انا باشر رمضان تكرني من ودي حقي نغه هري بس كاس كوي لاوي ما لا مر ايام فهمي ما فهمي الهوني ما نقرن عذاب
وريا ويل هوغ يا جرانا يا شيكي مصالا شيكي مصالا شيكي مصالا شيكي مصالا شيكي مصالا شيكي مصالا او باهيلو بغي او بركي دلولي وف وركوك بامتا وكوك بامتا يلا سيامي كلا جرام عملكيو لياب نكو حق السعودية يا أخي. حق السعودية. إيه كومنتي يا الله بلا ما كومنتي صغرى. هل كان مركز تدوه مرة سو كومنتي صغر. غاسي عم تدوه كتاني عندك. هل كان مركز تدوه كل كوسلا مرة. سانتا. مركز تا. على شدة في تدوه كده. واقع سيسه هوارد. هوارد. كهبه بنكر كهبه هورك تيغرانت هورك تيغرانت اي وحنا كاسي هبن يعني بلاد كل غلي دابا قصاد ديرنا يا أو بريسك. ما أنت لا إله إلا الله دعي سنة والكيو راي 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 هاد مري ها تصدق راي حقا صباحي بالله سوكري انجري سيدة قول لك صابتك يقول هلا عادي قولتها انشر بادي سوديو السلامة آير أكسي تينو لبغف وتينو لبغف نقص سكرنا تينو لا إله إلا الله محمد رسول الله أريك وف لا إله إلا الله طبعا عشر بانك برايا هل كان مركز شاكدو مرأي سمارك ير وعشر بانك برايا ير لياب تبد قرود دعوه مركز هل كان شاكدو مرأي سو مركز يريب سباسك خلاصة تارسة مركز شاشة هذه قابك لو كرتي شاشة هذه يلا قابك الناس هاسو صديقة بلع الناس سوق تبيني you guys this is what we cook بحوي سالك كيسين تبت كملوا صعنة يا رجل أنت ما يبغى لود يا ريال ولا إسفار بردقي باك هيك أكو حقيقة كده إن أنت هذا مر بمعلمت اللي هو ليه يعني هذا باك هيك ولا سمينا يا باك هيك يعني وحوي من قانو لكن معلمين تيلا أي الناس سمينا يا أنا is 150 grams okay yeah. so we start with the egg and baking soda, baking powder, yeah. Okay, 10 grams. We have sonkor, sugar. We put 50 grams. Okay, 50 only grams. This tablespoon. Flavor. Oh, wow. You feel it? Yes. Okay, how about the kawad from Alam Samina? Yeah, we are Balaran type bank. We into Kiri and entry. Okay, till it's brown, eh? Almost, yeah. But check grain, sir. Yeah. Not all. Okay. Yeah. Not black. Not black. Brown. Not black. Brown like here. Not red. Not white. Not white. Yes. Can we see? Good. Wait. So wait, also wait. Also if you want to check, just like that. Whoa! Wonderful. سأدر كيسان محبين معلك يسيف يا عمرو ناتو صي مركب جوه رسيب ما كي كانوا صميمنا بالعيد. إيه مخديار بان هاي. حوش الله مكان بلاه والله حويان حقوق قياس سليد هذولا حد قياس أنا كم بكو قياس يا كاي قياس أغلى حويان واي كم بدن ما يلعب سليد هو بدن ثانو مرة واي أوكي سوك nice boy طب خي نص على لابت لا إله إلا الله يا سلام يا سلام وكا
دحضة كوبيك دحضة هي هي دحضة صعب كبير يا قبان دبا دادنا يا اسك داتاني كده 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 قياس ويا قياس اوكي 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 الهي ما خشنا الهي ما خشنا اوف الهي لا خشوا اوف صادر كسان صاحبي الوحا سميناي وا تشينيس تشيكن يا بان كيك كام علينكا سميي صادر كسان اد يا بو قروح بديه كنا وحويان وكان نقول سمينا يرى من ذا وكثيرة كاسنا ويرى داميتشد وداميتشد بانكيك أو يرى كلا تجاي لكن وحويان سيف عبد وسمينا صحبت السوق لا chicken كان سمينا وكان كيجو سمينا وكان معلمين تا Thank you so much, my friend. No decoration, but test. Too much salt, yeah. But not well cooked. Not well cooked. just not well cooked. Man, you have to see if you Allah makarim. For me, the test is good. Thank you so much. Thank you. Thank you so much. The only problem is the color. The rest is okay. And the damage. But also this one has so half damage. So look. Which one? Yeah. So half for color out. Okay. Half for damage. So same. But we won. No. Of the chicken. All of you won. Sadar Kaysan, mashallah, untada quruxda badan. waxa weeye amaanu kala badin la baas ka deen laakiin anaga sameeynay gacanteedan ku sameeynay waxa weeye talent cusub aan lagu ogeyn baan ugu soo baxay muqaalkan hadii aad baartito u baahtaan insha Allah way idin soo sameyn doona subscribe like share comment